باہر سے ترمپیاں رچاں باہوں نے رگ رگاں اور مگرندیاں گروکیاں چوبیرا روک باں کپاں مبام و بام ساریاں و ٹکنا مک سبا مبندہ چوکے جمبرا چہور شنزیا شراں چوکورا کائیں دوسرے چوہارا سر چان باں روان باں تا آسری وہ پتاریاں پتار دیاں یہ گندگیاں درکنا چمیت گو دیارہ میں ممات داشتگی دلے مراد و مہر واہگاں متچ کو راستے دستیاں ملج و ننگ پاسبان تا زندگو حیات باں کنا درائی ارگرا مشہمہ مائی کانیے شپانی روج نائیے نو وحد ات کا گلما مگونگیے توار باں وہ کوریے دلے دویں مجیدگانی نور باں بنا کتب سفر وتی پمنزلہ رہا دگاں ہمیں گمان دعا گے تا آپ سری اثر بباں تا آپ سری اثر بباں شہدت میں